ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ئەرك تېلېۋىزىيىسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر زىيالىيسى ھەم سىياسىيون ئىسمائىل چىڭگىز ئەپەندىم بىلەن سۆھبەت ئۆتكۈزىمىز. ئەزىز قېرىنداشلار، ھەممەيلەنگە مەلۇم، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى 2004-يىلى قۇرۇلغان. ھەم بۇنى خەلقىمىز قوبۇل قىلسۇن، قىلمىسۇن، بۇ يەنە بىر ھەقىقەت ئەمدى. ھەم مەن بۇ يەردە سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ھازىرغا قەدەر مەن چەت ئەلگە چىققان 3 يىل، 4 يىللىق ھاياتىمدا ھېچبىر تىۋىلاردا ياكى بىر نەرسىلەردە بىر ۋىدېئولارنى، مەسىلەن، ئۇيغۇرلار تەشۋىقاتىنى كۆرمىدىم. ئىسمائىل ئەپەندىم بىلەن سۆھبەتتىن بۇرۇنمۇ بىراز پاراڭلاشتۇق، بىراز ئاۋۋال. ناھايىتى، مەسىلەن، ئىدىيەلىرى، ئوچۇق بىر ئىدىيەلىرىم باركەن. ئەمدى مېنىڭ بۇ شەكىلدە، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مەن چەت ئەلگە چىققاندىن بېرى ناھايىتى ئاكتىپ ھالدا قاتنىشىپ، مەسىلەن، گەرچە تەشكىلات ئىچىگە كىرمىسەممۇ، ناھايىتى قوللاپ كېلىۋاتىمەن، ھېلى ھەم قوللايمەن. يەنى ھېچبىر، چۈنكى مەن بىر ئۇيغۇر، بىر شەرقىي تۈركىستانلىق بولغانلىقىم ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن، ئۇيغۇر ئۈچۈن كىم كۈرەش سېپىگە ئاتلانغان بولسۇن، يەنى ئاز قىلسۇن، كۆپ قىلسۇن، بۇلارنى بىر مېدىيا، يەنى تەشۋىقات شەكلىدە تونۇشتۇرۇش بىر ۋەزىپەم دەپ قارىغانلىقىم ئۈچۈن، بۇ يەردىكى تۈركىيەدىكى بارلىق ئاممىۋى تەشكىلاتلار ۋە باشقىلار بىلەن سۆھبەت قىلىۋاتىمەن. ھەم تۈركىيەدىكى بۇ قېتىمقى سەپىرىمىزدە مۇشۇ ئىسمائىل چىڭگىز ئەپەندىم بىلەن بىر سۆھبەت قىلىش پۇرسىتىگە ئېرىشتۇق. تۆۋەندە ئەمەلىي ھالدا ئىسمائىل چىڭگىز ئەپەندىمنىڭ قانداق بىر مەقسەتلىرى بار، كۆڭلىدە نېمىلەرنى ئويلايدۇ، بۇ ھەقتە بىر سۆھبەت ئېلىپ بارىمىز. قېنى، دىققىتىڭلار ئېكراندا بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ئىسمائىل ئەپەندىم. ۋەئەلەيكۇم سالام، خۇش كېلىپسىز. رەھمەت. ئالدى بىلەن سىزنى بۈگۈن زىيارەت قىلغىنىم ئۈچۈن ناھايىتى خۇشالمەن. ھەم بۈگۈن تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە دەسلەپتىكى سۆھبىتىمىزدە مۇشۇ سىزنى بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولساق، ئۆزىڭىز ھەققىدە بىر توختىلىپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. مەن ئىسمائىل چىڭگىز. مەن ئۆزۈم، دەدەم 1949-يىلى مەملىكەتتىكى كوممۇنىست ئىشغالىندىن كېيىن تۈركىيەگە قېچىپ كەلگەن. 1952-يىلى تۈركىيەگە كەلگەن. كېيىن تۈركىيەگە كەلگەندىن كېيىن، 1958-يىلىندا ئاپام بىلەن توي قىلغان، تانىشىپ توي قىلغان. دولايسىيلا مېنىڭ ئاپام تۈركىيەلىك. چۈنكى دەدەمنىڭ ئايالى، ئىككى بالىسى مەملىكەتتىن قېچىپ چىققاندا، پامىر تۆپىسى ئۈزەرىندىن قېچىپ چىققاندا، شۇ يەردە سوغۇق، بىلىسىز، قىش، يىقىلىپ چۈشكەن سۇغا تۈگەپ كەتكەن. ئاندىن كېيىن دەدەم، چوڭ دەدەم بىلەن بىرگە تۈركىيەگە قېچىپ كەلگەن. شۇنىڭ بىلەن مېنىڭ ئاپام بىلەن تانىشىپ توي قىلغان. مەن 1959-يىلى تۈركىيەدە تۇغۇلغان. شۇنىڭ ئۈچۈن ئالدىن سىزگە ئېيتىشىم كېرەككى، بىزىم تۈركىيەدە تۇغۇلغاندىن كېيىن ئۇيغۇرچە گرامماتىكىدا بىر كەمچىلىكىمىز بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن كۆپ سۆزلىرىمىز تۈركچە ئارىلىشىپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزۈر سورايمەن. ھەم سىزدىن، ھەم تېلېۋىزىيون ئىزلەيچىلەردىن ئۆزۈر سورايمەن. 1959-يىلى تۈركىيەدە تۇغۇلدۇم. كېيىن ئۇنىۋېرسىتېتىنى خەلقلەر ئىلىشكىلەر دەيمىز، گازېتىچىلەر مەكتىۋىنى تۈگەتتىم. ئەسكەر ئارمىيەدىن كېيىن قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان دېگەن شۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىندە ۋەزىپە ئالدىم. 5 يىل شۇ يەرلەردە ئىشلىدىم. دەۋلەتكە خىزمەت قىلدىم، تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتىگە. تابىي شۇ يەرلەردە پاسولدا ئىشلىگەن پەيتلەردىمۇ شۇ شەرقىي تۈركىستاندىن كەلگەن ئۇيغۇرلارنىڭ كۆپ سىياسىي، سوتسىيال، دىگەر قىيىنچىلىقلار ھەققىدە قولۇمدىن كەلگەن ياردىمنى قىلدىم. ئاندىن كېيىن، تەبىئىيكى، دەدەمىز بىزنى شۇ شەرقىي تۈركىستاندىن قاچىپ كەلگەندىن كېيىن، بىزنى شۇ شەرقىي تۈركىستاننىڭ ئەركىنلىكى ئۈچۈن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىكى ئۈچۈن يېتىشتۈرگەن. بىزمۇ شۇ دەدەمىزدىن قالغان مىراسنى داۋام قىلدۇرماق ئۈچۈن قولىمىزدىن كەلگەن نېمىلەرنى قىلىۋاتىمىز. ھازىر بۇ يەردە شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتى دېگەن بىر جەمئىيەتنىڭ رەئىسى بولۇپ ئىشلەۋاتىمىز. ئاندىن كېيىن ئىككىنچىسى شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ رەئىسى بولۇپ ئىشلەيمىز. رەھمەت. ھازىر سىز قارىسام، يەنى تۈركىيەدە تۇغۇلۇپسىز، ھەم مەسىلەن، دادا تەرەپ ئۇيغۇر، ئانا تەرەپ، يەنى تۈركىيەلىك بوپتۇ. ھەم سىزنىڭ يەنىلا ئۇيغۇرچىڭىز شۇنداق ياخشىكەن، يەنى بۇ يەرگە يېقىندا چىققانلارنىڭمۇ شۇنداق ئارىلىشىپ كېتىپ بارىدۇ تىللار. سىز ھازىر دەپ ئۆتتىڭىز، مۇشۇ سىز تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ھەم شۇنداقلا چەت ئەللەردە ھازىر يېقىندا قۇرۇلغان شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەپ كېلىۋېتىپسىز. ئالدى بىلەن مۇشۇ تەشكىلاتلار ھەققىدە، مەسىلەن، شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتى قاچان قۇرۇلغان؟ قانداق خىزمەتلەرنى ئېلىپ كېتىپ بارىدۇ؟ ئاندىن شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى نېمە مەقسەتلەر بىلەن قاچان قۇرۇلغان؟ ھەم بۇ قانداق بىر خىزمەتلەرنى ئېلىپ كېتىپ بارىدۇ؟ رەھمەت. شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتى 1994-يىلى قۇرۇلغان. 1992-يىلى بىلىسىزكى، ئىستانبۇلدا شەرقىي تۈركىستان قۇرۇلتىيى ئۆتكۈزۈلگەن. قۇرۇلتاينىڭ رەئىسى رىزا بېكىم پاشام رەھمەتلىك. ئۇندىن كېيىن ئىككىنچى رەئىس بولسا ئامەت ئىگەمبەردى بولغان. شۇ قۇرۇلتايغا، ئىستانبۇلدىكى قۇرۇلتايغا 1000دىن ئارتۇق يۇرتداشىمىز قاتناشقان. قازاقىستاندىن، قىرغىزىستاندىن ۋە ئاۋروپا ۋە ئامېرىكانىڭ چېشىتلىك مەملىكەتلەردىن ئۇيغۇر تەشكىلاتلار، ئۇلارنىڭ باشلىقلىرى، ئۇلارنىڭ تەمسىلچىلىرى شۇ قۇرۇلتايغا قاتناشقان. شۇ قۇرۇلتاي نەتىجىسىندە تۈركىيەدە پۈتۈن تەشكىلاتلارنىڭ باشىدا بىر پلاتفورم ئولۇشتۇرايلى. بۇ شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتىنى قۇرۇش كېرەك. شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتى پۈتۈن بۇ چەت ئەللەردىكى ئۇيغۇر ۋە قازاق تەشكىلاتلارنى بىرلەشتۈرۈپ، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىكى ئۈچۈن، ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلغان تەشكىلاتلارنى بىر پلاتفورم ئاستىدا بىرلەشتۈرۈپ، يېڭى بىر نېمە، كۈچ بولۇپ چىقايلى دېگەن نىيەت بىلەن شۇ شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتىنى قۇرغان. بۇ 52 تەشكىلاتنىڭ ئورتاق قارارى بىلەن قۇرۇلغان. ۋە بۇ تەشكىلاتنىڭ، ئەپەندىم، ھازىرقى بۇ تۈزۈك دەيمىز، ستاتۇسى، تۈزۈمدە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىكىنى تەلەپ قىلىمىز دېگەن نەرسە يېزىلغان. ئاماچ قىسمىدا يېزىلغان. شۇنىڭ ئۈچۈن مۇھىم بىر تەشكىلات دەپ قارايمىز. بۇ تەشكىلاتنىڭ بىرىنچى قۇرۇجۇسى، باشقىنى، رەئىسى رىزا بېكىم پاشام بولغان. كېيىن سېيىت تارانچى ئىككىنچى باشقان بولغان. مەن سېيىت تارانچى بىلەن بىرگە ئىشلىگەن، باشقان ۋەكىلى سۈپىتى بىلەن ئىشلىگەن. كېيىن بۇ 4 يىل بۇرۇن شۇ مىللەتنىڭ تەلىپى بىلەن، بىزىم بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ تەلىپى بىلەن شۇ شەرقىي تۈركىستان ھەمكارلىق جەمئىيىتىنى يېنىدىن جانلاندۇرۇش كېرەك دېگەندىن كېيىن مېنى بۇلار سايلىدى. شۇنىڭ بىلەن ماقۇل دېدۇق، شۇ ۋەزىپىگە كەلدۇق. ھەم تۈركىيەدە باشقا تەشكىلاتلارمۇ بار، بىلىسىز. شەرقىي تۈركىستان ھەمكارلىق تەشكىلاتىنىڭ دىشىندا شەرقىي تۈركىستان ۋەقپى بار. شەرقىي تۈركىستان مائارىف مەدەنىيەت تەشكىلاتىمىز بار. شەرقىي تۈركىستان ياشلار تەشكىلاتىمىز بار. شەرقىي تۈركىستان كۆچمەنلەر جەمئىيىتىمىز بار. قازاقلار بىلەن ئۇيغۇرلار بىرگە قۇرغان تەشكىلاتىمىز بار. ئۇندىن كېيىن قەيسەرىدە يەنە ئىككى تەشكىلاتىمىز بار. بىرىسى باغىمسىز دوغۇ تۈركىستانلار تەشكىلاتى دەيدۇ، يەنى مۇستەقىل، دوغۇ تۈركىستان مۇستەقىلچىلىرى تەشكىلاتى دېگەن بىر تەشكىلات بار. ئابدۇلمەجىت ئاۋشار ئارقىداشىمىز باشقانى. دىگەر تەشكىلات شەرقىي تۈركىستان مەدەنىيەت تەشكىلاتى، ئۇنىڭ رەئىسى دە سېيىت تۈمتۈرك ئارقىداشىمىز بار. يەنە ئانكارادا يەنە بۇ تەشكىلاتنىڭ بىر شۇبىسى بار، خەيرۇللا ئەپەندىگە. شۇنىڭ بىلەن ھەرھالدە تۈركىيەدە بىر ئالتە تەشكىلات شۇ شەرقىي تۈركىستان ھەققىندە ئىشلەۋاتىمىز. ئىككىنچى سوئالغا كەلگەندە، ئەمدى 2004-يىلى ئامېرىكادا، ھەم بۇ قايسى نىيەت بىلەن بولدى بىلمەيمەن، ئەمما بۇ ئامېرىكادىكى بىر يىغىندا، بۇ يىغىندا ئەركىن ئالپتېكىن ۋە باشقا ھاكازا مىللەتتىن ئىلەرى گەلەن يۇرتداشلىرىمىز بولغان بىر مەجلىستە بىز شۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندە دېگەن بىر ھۆكۈمەت تەشكىلات قۇرۇشىمىز كېرەك. ۋاقتى كەلدى. ۋاقتى كەلمىدىمى دېگەن سوئاللار بولۇپ ئۆتكەن شۇ مەجلىستە. شۇنىڭ بىلەن بىزىم ئەنۋەر يۈسۈپ ئارقىدىشىمىز، ئەنۋەر يۈسۈپ شۇنداق بىر ھۆكۈمەت قۇرۇشىمىز كېرەك دەپ سوئال قويغانىكەن. سوئال بويىچە بەزىلىرى ھازىر ۋاقتى ئەمەس، بەزىلىرى ۋاقتى كەلدى دېگەن سۆھبەت بويىچە ئامېرىكالىق بەزى سىياسىي بۇ پارلامېنتودا كونگرېس ئۈيىلەرىندىن بىر قىسمى، ئەزالاردىن بىر قىسمى، سىز بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندە بىر ھۆكۈمەت قۇرسىڭىز ياخشى بولىدۇ دەپ تەۋسىيە قىلغان، مېنىڭ بىلگىنىمچە. شۇ تەۋسىيە بويىچە ئەنۋەر يۈسۈپ تۈركىيەدىكى تەشكىلاتلار بىلەن ۋە باشقا تەشكىلاتلار بىلەن ئالاقىلەر قۇرغان ۋە بۇ ئالاقە نەتىجىسىندە شۇ فىكرى قوبۇل قىلغان 60 نەچچە ئادەم، 60، 62 ۋەكىل ياكى تەشكىلات تەمسىلچىسى ۋە ياكى تەشكىلات رەئىسى، كۆپىنچە قازاقلار، قىرغىزلار، ئۇيغۇرلار بىلەن بىرلىشىپ، بۇ سۈرگۈندە ھۆكۈمەتنى قۇرايلى دەپ قارار قىلغان. تەبىئىيكى، بۇ يەردە شۇ سوئال كېلىدۇ. يەنى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى دېگەن بىر تەشكىلات بار. نېچۈن ئىككىنچى، نېمىشقا ئىككىنچى بىر تەشكىلات قۇردىڭىز دېگەن بىر سوئال كېلىشى مۇمكىن. بۇ توغرا سوئال. ئەمما تەقدىر ئەتمەنىز گېرەكىركى، بىزىم مەملىكىتىمىزنىڭ، يۇرتىمىزنىڭ ئادى شەرقىي تۈركىستان. پۈتۈن دۇنيادا شەرقىي تۈركىستان دەپ تانىلغان بىر مەملىكەت. دولايىسىيلا شەرقىي تۈركىستاندا يالغۇز ئۇيغۇرلار ياشامايدۇ. ئەلۋەتتە، شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى ئۇيغۇرلار. 90% ئۇيغۇرلار ياشاۋاتىدۇ شەرقىي تۈركىستاندا. لېكىن شەرقىي تۈركىستاندا قازاق قېرىنداشلىرىمىزمۇ بار. قىرغىز قېرىنداشلىرىمىزمۇ بار. ئۆزبېك قېرىنداشلىرىمىزمۇ بار. ئاز ساندا بولسا، 60-70 مىڭ بولسا، تاتار قېرىنداشلىرىمىزمۇ بار. موڭغۇللارمۇ بار. تۇڭگانلارمۇ بار. ۋە ھاكازا كېيىن خىتايلارمۇ بار. ئو پەيتتە، 49-يىلىمۇ بولسا، 300 مىڭدەك خىتاي بار. يەنى كۆپ مىللەت، كۆپ مىللەت شۇ شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان. تۈركىي خەلقلەر، قازاق، قىرغىز، ئۇيغۇرلار، بىز بىرگىلىكتە ئىش قىلىشىمىز كېرەك. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى دېگەندىن كېيىن، سادىجە ئۇيغۇرلارنى ۋاكالىتەن، ئۇيغۇرلارنى ئىچىنە ئالغان بىر تەشكىلات بولۇۋاتىدۇ. بىز بۇنا قارشى چىققان. ھەتتاكى مەن بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى قۇرۇلماستىن بۇرۇن، بىلىسىز، دولقۇن ئىسانىڭ شەرقىي تۈرك ياشلار تەشكىلاتى بار ئىدى. ئاندىن كېيىن ئالمانىيەدە يەنە بىر تەشكىلات بار ئىدى. ئەنۋەر ئەسقەرجانلارنىڭ يەنە بىر تەشكىلاتى بار ئىدى. بىز رىزا بېكىم پاشا بىلەن گۇلجا ۋەقەسىندىن كېيىن بۇ يەردە بىر كېچىدە شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى دېگەن تەشكىلاتنى قۇرۇشقا قارار قىلدۇق. چۈنكى پۈتۈن تەشكىلاتلار يەنە بىر ئامبرېللا، بىر شەمسىيەنىڭ ئاستىدا توپلاش كېرەك ئىدى. بىزىم نىيىتىمىز بۇ ئىدى. شۇنىڭ بىلەن بىز پۈتۈن قازاقىستاندىن، قىرغىزىستاندىن ۋە ئىسۋېچتىن، پۈتۈن ئاۋروپادىن تەشكىلات رەئىسلىرىنى تۈركىيەگە دەۋەت قىلدۇق. مەن شۇ مىللىي مەركەزنىڭ گېنېرال سېكرېتارى بولۇپ ئىشلىدىم. پاشا باشلىق بولۇپ، رەئىس بولۇپ ئىشلىدى. بۇ ئىككى مەرتىۋە يىغىن قىلدۇق تۈركىيەدە. شۇنىڭ بىلەن بىز شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايىنى تەسىس قىلىشقا قارار بەرگەن ئىدۇق. قوبۇل قىلدۇق. بىرىنچى، ئىككىنچى توپلانتىدىن، ئۈچىنچى توپلانتىنى گېرمانىيەدە ياپايلى دېدى. ماقۇل دېدۇق. گېرمانىيەگە كەتمەستىن ئالدىن قازاقىستاندىن، قىرغىزىستاندىن كەلگەن تەشكىلاتلار باشلىقلىرىمىز، قەھرىمان ھوجامۋەردى ۋە ھاكازا دىگەرلىرى، بىز قازاقىستاندا، قىرغىزىستاندا كۆپ قىينىلىۋاتىمىز. نېمىشقا دېگەندە، شەرقىي تۈركىستان دەپ ئېيتساق، قىيىنچىلىق بار سىياسىي جەھەتتىن. قازاق ھۆكۈمىتى ھەم قىرغىز ھۆكۈمىتى باسقۇنچىلىق قىلىۋاتىدۇ. قازاق ھۆكۈمىتىنى ۋە قىرغىز ھۆكۈمىتىنى خىتايلار. شۇنىڭ ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان ئادىنى ئىشلەتمەيلى. ماقۇل. ئۇنىڭ يېنىنا قوشۇمچە ئۇيغۇرىستان دەپ قويساق بولمامدۇ دېدى. بىز ماقۇل دېدۇق. شەرقىي تۈركىستان، قوشۇمچە ئۇيغۇرىستان قۇرۇلتايى دەپ شۇ فىكىر بىلەن، شۇ ئىدىيە بىلەن بىز گېرمانىيەگە كەتتۇق. گېرمانىيە يىغىنغا بارساق، شۇ يەردىكى بەزى دوستلىرىمىز، ئەپەندىم، يا بۇ شەرقىي تۈركىستان نامىنى يوق قىلساق، بۇنى ئۇيغۇرىستان دەپ ئېلان قىلىشىمىز كېرەك دېگەندىن كېيىن، مەن شۇ بىرىنچى كۈنىدىن تارتىپ يىغىنغا ئارىلاشمىدىم. ئارىلاشمىدىم يىغىنغا. مەن ئۇنداق ئىشقا ئارىلاشمايمەن دېدىم ۋە كەناردا تۇردۇم. قالغان پاشا، سۇلتان مەھمۇت ۋە ھاكازا باشقىلىرى بۇ يىغىنغا قاتناشقان، لېكىن ئاۋاز بەرمىگەن، ئۇيغۇرىستان نامىغا ئاۋاز بەرمىگەن، ئەمما مەجبۇر، كۆپىنچىلىك نېمە، ئۇيغۇرىستان نامىنى ئىشلىتەيلىك دېگەندىن كېيىن ئامال يوق، شۇ قوبۇل قىلغان. بىزمۇ، قازاقلار ئەمدى بۇ ئىشتىن رەنجىدە بولدى، قىرغىزلار رەنجىدە بولدى. ئۇندىن كېيىن قالغان خەلقلەر رەنجىدە بولغاندىن كېيىن، بۇ بىزنىڭ بىرلىك ۋە بەرابەرلىكىمىزگە ئولۇمسىز تەسىر قىلىۋاتىدۇ دەپ، شۇ نىيەت بىلەن بىز شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمەت بولامدۇ ياكى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى بولامدۇ؟ پۈتۈن شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان مىللەتلەرنىڭ، خەلقلىرىمىزنىڭ، قېرىنداشلىرىمىزنى بىر ئارىغا توپلايدىغان بىر تەشكىلات قۇرۇشىمىز كېرەك دەپ، شۇ نىيەت بىلەن بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنى قۇرۇشقا قارار بەردۇق. رەھمەت. سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ، يەنى قۇرۇلۇشتىكى مەقسەتلىرىنى بىرەر قۇر دەپ ئۆتتىڭىز. ئەمما بۇ يەردە ھازىر مۇنداق بىر سوئال تۇغۇلىدۇ-دە. كۆپ ئىنسانلاردا بولۇۋاتقان بىر سوئال بۇ. مەن ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىم بىلەن كۆرۈشكە تېخى بىر سۆھبەت قىلىشقا پۇرسەت بولمىدى. ئەخمەت ئىگەمبەردى ئاكىمىز بىلەن ھەم. ھازىر مۇنداق بىر سوئالدا، ئوچۇق ھەم نېمە قىلساق، خەلق تەبىئىي ھالدا. بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دېگەن بۇ كىچىك بىر ئىسىم ئەمەس ئەمدى بۇچۇ. بۇ مەسىلەن ھېچقانداق بىر نورمال بىر تەشكىلات نامىدىن بىر يوغان بىر نەرسە بۇ. ئەمما بۇ مۇشۇنداق بىر ئىسىم بىلەن تۇرۇپ، نېمە دەپ خىزمەتلەر ئوتتۇرىدا يوق-تە. مەسىلەن، ھېلىقى، چۈنكى مەسىلەن، ئەركىن ئاسىيا رادىيوسىدىن بولسۇن ياكى باشقا يەرلەردىن بولسۇن، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋە ياكى مەسىلەن، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى ۋە ياكى بۇ يەردىكى مائارىپ تەشكىلاتى، بۇ تەشكىلاتلارنىڭ خىزمەتلىرىنى ئاڭلاۋاتىمىز، مەسىلەن، تور بەتلەردە كۆرۈۋاتىمىز، نامايىشلارنى كۆرۈۋاتىمىز. ئەمما نېمە دەپ بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ئەمەلىي خىزمىتىنى خەلق كۆرەلمەيدۇ، مەسىلەن؟ بۇ ھەقتە بىر قانداق بىر چۈشەنچە بېرىسىز؟ رەھمەت. ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ئەمەلىي خىزمەتلەرنى قىلىشى كېرەك، ھۆكۈمەت بولغاندىن كېيىن. لېكىن مېنىڭ فىكرىم شۇ، مېنىڭ كافامدىكى فىكرىم، چۈشەنچەم شۇ. مەن شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى قۇرۇلماستىن ئالدىنمۇ شۇ فىكرىم، چۈشەنچەم باردى. قۇرۇلغاندىن كېيىنمۇ شۇ چۈشەنچەم بار، ھازىرمۇ بار. نېمە دېسىڭىز بۇ، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى بىر تەشكىلات ئەمەس. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى بىر دەرنەك، بىر جەمئىيەت، بىر ۋەقىف ئەمەس. نان-گوۋېرنمېنت تەشكىلات ئەمەس. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىغا ئوخشىغان ياكى ئاۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنى ئوخشىغان شەكىلدە ئالمان ھۆكۈمىتىگە، ئالمان ھۆكۈمىتىنىڭ ياسالىرىغا ياكى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ قانۇنلىرىغا بويسۇنۇپ ئىشلىگەن تەشكىلات ئەمەس. ئۆزىنىڭ ئاناياساسى بار، ئۆزىنىڭ قانۇنى بار. يەنى مۇستەقىل، ئۆزىگە مۇستەقىل بىر تەشكىلات. يەنى بىر سىمۋول. بىزنىڭ ئاساسىي مەقسىتىمىز شۇ، چەت ئەللەردىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى مۇستەقىللىك، ئەركىنلىك، دېموكراتىيە، ئىنسان ھوقۇقى نېمە دېسىڭىز دېسۇن، شۇ يول بىلەن ئىشلىسىلەر، نامايىش قىلسىلار، كىتاب يازسىلار، شۇ بىز شۇنى شۇنداق كۆرۈۋاتىمىزكى، بۇ شەرقىي تۈركىستان ھەم سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ خىزمىتى دەپ قارايمىز ۋە پۈتۈن بۇ پائالىيەتلەرنى قوللايمىز. ئەمما شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى سۈپىتى بىلەن مېنىڭ خىتاي كونسۇللىرى ئالدىدا بېرىپ نامايىش قىلىشقا قوبۇل قىلمايمەن. ئۇنداق ئىش توغرا بولمايدۇ. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ۋاقتى كەلگەندە، ۋاقتى كەلگەندە. ئەلۋەتتە، چوڭ بىر ئىسىم بۇ ئىسىم. بۇ چوڭ بىر ئىسىم، يەنى بۇ، شۇنى ئېيتىش كېرەككى، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى نامى سىمۋولىك بىر نام. ۋاقتى كەلگەندە بۇنى ئىشلىتىش كېرەك. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى دېگەن بىر نامنىڭ ئورتىغا چىقىشى ھۆر دۇنيادا، ئەركىن دۇنيادا، ھە، شەرقىي تۈركىستان دېگەن بىر يەر باركەن. بۇ سۈرگۈن ھۆكۈمەت بولغاندىن كېيىن بۇلار سۈرۈلگەن، ھايدالاپتۇ، قوۋالاپتۇ خىتايلار دېگەن سۆز چىقىدۇ. ھە، بۇلارنىڭ يۇرتى ئىشغال ئالتىندا دېگەن سۆز چىقىدۇ، مانا چىقىدۇ. ھە، بۇلارنىڭ ئۆزىنىڭ ھۆكۈمىتى يوقكەن، سەرگەردان، چەت ئەللەردە ئۆزى ھۆكۈمەت قۇرۇپتۇ، ئامال يوق، چارىسىز دېگەن مانا چىقىدۇ. شۇ پۈتۈن بۇ مانالار، ھە، بىزنىڭ ۋاتىنىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ خىتاينىڭ قول ئاستىدا بولغانلىقىنى كۆرسىتىدۇ. ئاساس مۇھىم نەرسە بۇ. دولايسىيلا شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى مەنچە ۋاقتى كەلگەندە، ۋاقتى كەلگەندە ئورتىغا چىقىشى كېرەك. نۇمايىش قىلىشى ياكى باشقا نەرسە قىلىشى توغرا ئەمەس. ئۇلارنى تەشكىلاتلار قىلىدۇ. ئۇلارنى قىلغان ۋاقىفلار بار، ئۇلارنى قىلغان ياشلار تەشكىلاتىمىز بار، ھەمكارلىق جەمئىيەتلىرىمىز بار، ئاۋروپادا تەشكىلاتلىرىمىز بار، 50دىن ئارتۇق تەشكىلاتلىرىمىز بار. بۇلار زاتەن پائالىيەت قىلىۋاتىدۇ، توغرىمۇ؟ بۇنىڭ ئۈستىگە شەرقىي تۈركىستان تەشكىلاتى، مەنمۇ سىلەر بىلەن، مەنمۇ بىر تەشكىلات دەپ ئورتىغا چىقىپ، ئەمەلىي خىزمەت قىلىشقا ۋە ئۆزىنى كۆرسىتىشكە، ماختاشقا ھاجىتى يوق. ئۇنىڭ قۇرۇلۇش مەقسىتى ۋاقتى كەلگەندە، ئالو دېگەندە بىرىسى ستولدا ئولتۇرۇرسىز. ستولدا ئولتۇرۇش كېرەك ۋاقتى كەلگەندە، خىتايلار بىلەن بولامدۇ، باشقا كىشىلەر بىلەن بولامدۇ؟ شۇ پەيتتە شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىدىن ۋەكىل تايىن قىلامدىلار ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىدىن ۋەكىل شۇ سۆھبەتكە قاتنىشامدۇ بىلمەيمەن، ئەمما ۋاقتى كەلگەندە شۇ شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى ئورتىغا چىقىپ، ئەمەلىي ئىشى نېمە بولسا شۇنى قىلدى. مەقسىتىمىز نېمە بولسا، بىز دۇنياغا شۇنى ئېلان قىلدۇقكى، بىز مۇستەقىللىك ئىستەيمىز. خەلقىمىز مۇستەقىل ياشاشنى خالايدۇ. ئەركىنلىك ئىستەيمىز، ئەركىنلىك ياشايدۇ. ئەلۋەتتە، بىزنىڭ مۇستەقىللىك ۋە ئەركىنلىك ئۈچۈن باسقۇچلار بار. دېموكراتىيەمۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈنمۇ كۈرەش قىلىش كېرەك. ئىنسان ھوقۇقى، شۇنىڭ ئۈچۈنمۇ كۈرەش قىلىش كېرەك. ئەمما ئاساس مەقسىتىمىز بىزنىڭ مۇستەقىللىك ۋە ئەركىنلىك. بىز شۇنى ئېلان قىلىش ئۈچۈن ئاسلىدا بۇ ھۆكۈمەتنى قۇردۇق. چۈنكى باشقا تەشكىلاتلارنىڭ ئىچىدە ھازىر كۆپىنچە بۇ دېموكراتىيە، ئىنسان ھوقۇقى دېگەن سۆزلەر كۆپ بولۇۋاتىدۇ بىزنىڭ تەشكىلاتلار ئارىسىدا. ھەتتا سېمىنارلار ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. توغرا، بۇ توغرا نەرسىلەر. بۇلار بولۇشى كېرەك. ئەمما مەن مۇستەقىل بولمىغاندىن كېيىن دېموكراتىيە مەن نېمە؟ مېنىڭ خەلقىم ئەركىن بولمىغاندىن كېيىن ئىنسان ھوقۇقىنى مەن نېمە قىلىمەن؟ ئالدىن رەسمىي مۇستەقىللىك ۋە ئەركىنلىك تەلەپ قىلىش كېرەككى، بۇ خەلق گەرچەكتەن مۇستەقىللىكنى ئىستەيدۇ دېگەن بىر مانا چىقسۇن. سۈرگۈن ھۆكۈمەتنىڭ دولايىسىيلا بۇنداق ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن بىر ئىش قىلىشقا ئېھتىياج يوق. چۈنكى قالغان تەشكىلاتلار بۇ ئىشنى قىلىۋاتىدۇ. بىز مۇستەقىللىك ۋە ئەركىنلىك تەلەپ قىلغان پۈتۈن تەشكىلاتلارنى قوللاپ-قۇۋۋەتلەيمىز. ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنى دا بىز قارشى تەشكىلات دەپ كۆرمەيمىز. ئۇ بىزنىڭ قېرىندىشىمىز. مەن مىسال شۇنى، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى قۇرۇلغاندىن كېيىن تور بەتلەردە چىققان كۆپ نەرسىلەر بولدى. مەن شۇنى ئېيتتىم، شۇ يەرلەردە يازدىم. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ھەر دائىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بىلەن بىرگە بىر ستولدا ئولتۇرىدۇ. ئۇنى قېرىنداش تەشكىلات دەپ كۆرىدۇ. كەشكە، كەشكە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى ئۆزىنىڭ مەجلىسىنى قىلسا، كېلىشسەك، شۇ مەجلىسنىڭ ئىچىدىن شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى چىقسا، شۇ مەجلىسنىڭ ئىچىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ ئىدارە قىلغان ھەيئىتى چىقسا، بىز شۇنىڭغا رازى. مەن ھازىر شۇ شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ رەئىسى سۈپىتى بىلەن شۇنى ئېيتىمەن. بىز بىرلىك ۋە بەرابەرلىكتە ئىشلەشكە مەجبۇرمىز. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى سىياسىي جەھەتتە پائالىيەت قىلسۇن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى دېموكراتىيە، ئىنسان ھوقۇقى جەھەتتىن پائالىيەت قىلسۇن. ئەمما بىزنىڭ ھەدىپىمىز بىر بولسۇن. ناھايىتى ئەتراپلىق ياخشى جاۋاب بەردىڭىز. ئەمدى ھازىر يەنە بەلكىم قېرىنداشلىرىمىزنىڭ بەزى يەنە چېكىش سوئاللىرى چىقىشى مۇمكىن. ھازىر سىز دەۋاتىسىز، بىز ۋاقتى كەلگەندە، مەسىلەن، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى ئوتتۇرىغا چىقىدۇ دېدىڭىز. مەسىلەن، ئەمدى ھازىر دۇنيانىڭ ھەممە تەرەپلىرىدە، مەسىلەن، كانادادا، ئاۋسترالىيەدە، ھەتتا ياۋروپادىن بەزى بىر سىياسىي زىيالىيلار، مەسىلەن، ئۇيغۇر زىيالىيلىرى، مەسىلەن، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىگە كىرىۋاتقان، يەنى بۇنى قوللاۋاتقان بىر نەرسە. ئەمما بۇ يەردە ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىزنىڭ ھېچقانداق، ئەلۋەتتە، ئىشىمىز يوق، ھېلىقى دۈشمەنلىك، يەنى بۇنداق بىر نەرسە يوق دېدىڭىز. ئەمدى، مەسىلەن، بۇ شەكىلدە بولغاندىن كېيىن، مەسىلەن، ھازىر بىرلىك جەھەتتە، مەسىلەن، ئەمدى مەن پۈتۈن مۇشۇ تىۋىدا زىيارەت قىلىش جەريانىدا بارلىق زىيالىيلاردىن سۆھبەت قىلسام، خەلقىمىزگە دەيدىغان يۈرەك سۆزىڭىز بارمۇ دېسەم، ھەر قاندىقىنىڭ دەيدىغان گېپى بىرلىك، بارابەرلىك، ئىتتىپاقلىق دەيدۇ ئېغىزدا. ئەمما مەن بۇنىڭ ئەمەلىيىتىنى كۆرەلمەيۋاتىمىز، مەسىلەندە. مەن ئېغىزدا دېمەيمەن، ئەمەلىيەتتە ھازىر سىز ئەرك تىۋى ۋاسىتىسى بىلەن شۇنى ئاچىق ئېيتىمەن. ئەگەر رابىيە قادىر خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى سۈپىتى بىلەن، ھەيئىتى بىلەن كۆرۈشۈپ رەسمەن تەكلىپ قىلسۇن. بىز شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى بىلەن بىرگە ئىشلەشكە قارار قىلدۇق. بىرگە ئىشلەيمىز، بىرگە ئۆزىمىزنىڭ ھەيئەتلەرنى بىرگە سايلايمىز دېسۇن، مەن شۇنىڭ ئاستىغا كۆزۈم قاپىلى، كۆزۈمنى يۇمۇپ قول قويىمەن. دەۋەت، ئاچىق تەكلىپ. ھېچ گەپتە بىرلىك سۆز دېمەيمەن. ئەمەلىيەتتە. قاچان ئىستىسە، مەن شۇ قول قويۇشقا تەييارمەن. يەنى بۇ نېمە قول قويۇشقا تەييار دېگەن؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى، تەبىئىيكى، بۇ يەردە شۇ بار. بىزدە تۈركىيەدە بىر 50-60 مىڭدەك نېمە بار، شەرقىي تۈركىستاندىن قېچىپ كەلگەن يۇرتداشلىرىمىز بار، دوستۇم. بۇ يۇرتداشلىرىمىزدىن بىر 6 مىڭى ئۇيغۇر. قالغىنى قازاق يۇرتدىشىمىز. بىر مىڭدەك يۇرتدىشىمىز، قىرغىز يۇرتدىشىمىز بار. شەرقىي تۈركىستانلىق قىرغىز. شۇندىن باشقا بىلىسىز، قازاقىستاندا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر بار، قىرغىزىستاندا 200-300 مىڭ بار، بەلكى ئۆزبېكىستاندا كۆپىنچە 400-500 مىڭ بار، ئۆزىنى ئۆزبېك كىملىكى بىلەن سانايدۇ، ئەمما مەن بىلىمەنكى، 400-500 مىڭدىن ئارتۇق نېمە بار، ئۇيغۇر بار. ئەمما مىسال، قازاقىستاندا 500 مىڭگە يېقىن ھازىر شەرقىي تۈركىستاندىن ئالتايدىن قېچىپ چىققان قازاقلار بار. ئۇلارغىمۇ ئۆزىنىڭ قازاقىستاننىڭ قازاقلىرى دەيدىكى، بۇ شىغىس تۈركىستاننىڭ قازاقلىرى. ئايرىم ئادەم دەپ سايلاي كۆرىدۇ ئۇلارنى. ئەمما ئۇلار بىزنىڭ يۇرتدىشىمىز. ئۇلار ۋاتان دەپ شىغىس تۈركىستان مېنىڭ ۋاتىنىم دەيدۇ. ئالتاي مېنىڭ ۋاتىنىم دەيدۇ. ماناس مېنىڭ ۋاتىنىم دەيدۇ. بىز بىر شەرقىي تۈركىستان ئىگىسى ئۇيغۇرلار بولۇپ شۇ سۈپەت، يا سەن نېمە دەيسەن؟ قازاق، سەن قازاقىستانغا كەت دېيىشكە ھەققىمىز يوق. ئۇلارنىمۇ ئىچىمىزگە ئېلىشىمىز كېرەك. شۇ سەۋەب بىلەن، مىسال، مېنىڭ بىر شەرتىم بار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ باشىغا شەرقىي تۈركىستان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى دەپ شۇ ئىسمى ئۆزگەرتسە، مەن پۈتۈن دۇنيادىكى قالغان تەشكىلاتلارنى ۋە سۈرگۈن ھۆكۈمىتىنى شۇ تەشكىلاتنىڭ ئىچىگە ئېلىشقا سۆز بېرىمەن سىزنىڭ نامىڭىزدا. سىزنىڭ بۇ تېلېۋىزىيون ۋاسىتىسى بىلەن. ئەمەلىي. تەك شەرت، شەرقىي تۈركىستان ئىسمى قوشۇلۇشى. شەرقىي تۈركىستان ئىسمىنىڭ قوشۇلۇشى كېرەك. چۈنكى شەرقىي تۈركىستان بىزنىڭ تارىخىي، بىزنىڭ توپراقنىڭ تارىخىي ئىسمى. 1933 يىلىندا سابىت دومانلام ھۆكۈمىتى قۇرۇلدى. ھۆكۈمەتنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. 1944-يىلى ھۆكۈمەت قۇرۇلدى. ئەلىھان تۆرە. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى. توغرىمۇ؟ قالغان ئۇندا 48دە شەرقىي تۈركىستان بىر ئىتتىپاق ھۆكۈمىتى قۇرۇلدى. لېكىن ئۇيغۇرىستان دېمىدى ھېچقايسىسى. ئۇيغۇر ھۆكۈمىتى دېيىشكە، دېيەبىلىردى. ئۇنى بىر ھېچكىمگە زورلىمىدى، توغرىمۇ؟ شەرقىي تۈركىستان دەپ نامىنى نېمىشقا بۇ ئەجدادلىرىمىز قويغان؟ ئۇ يۇرتنىڭ ئادى شەرقىي تۈركىستان دەپ بىلىنگەن، ئاتالغان. ئورتا ئاسىيا ياكى مەركىزىي ئاسىيا دېمىگەن. تۈركىستان دېگەن بىر توپراق. بىلىسىز، تۈركىستاننىڭ ئىچىدە ئۆزبېكىستان بار، قازاقىستان بار، قىرغىزىستان بار، تۈركمەنىستان بار، تاجىكىستان بار ۋە شەرقىي تۈركىستان. بۇنىڭ يارىمى شەرقىي تۈركىستان، قالغىنى غەربىي تۈركىستان دەپ بىلدۇق بىز. پۈتۈن دۇنيا شۇنى شۇنداق بىلىدۇ. شەرقىي تۈركىستان. بىز بۇنى ئايلاندۇرساق، ئۇيغۇر دېسەك بولمايدۇ. شەرقىي تۈركىستان ئۇيغۇرنىڭ ۋاتىنى. بۇنى قازاقلارمۇ قوبۇل قىلىدۇ. ئەمما شۇ شەرقىي تۈركىستان نامىنى قوللىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. مەندىن باشقا ھېچبىر شەرتىم يوق. بىر، شەرقىي تۈركىستان، ئىككى، مۇستەقىللىك، ئۈچ، ئەركىنلىك تەلەپ قىلىش. بۇنى رەسمىي تەلەپ قىلىشلار كېرەك. رەسمىي. دوكۇمېنتارى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى رەسمىي قارار ئالسۇن. بىز مۇستەقىللىك ئۈچۈن ئىشلەيمىز. بىز ئەركىنلىك ئۈچۈن ئىشلەيمىز. بىزىم بايرىغىمىز كۆك بايراق. يۇرتىمىزنىڭ ئادى شەرقىي تۈركىستان. بولدى. باشقا ھېچبىر شەرتىم يوق. شۇنداق بىر يەرگە كەلسۇن، مەن شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى رەئىسى سۈپىتى بىلەن سۆز بېرىمەنكى، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى بىلەن ھازىرقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنى بىرگىلەشتۈرۈشكە مەن تەييار. سىزدىن مۇنداق بىر نەرسە سورىغۇم كېلىۋاتىدۇ ھازىر. ناھايىتى جانلىق، ئوچۇق گەپ قىلىۋاتىسىز. مەسىلەن، ھازىر شەرقىي تۈركىستان، مەسىلەن، سىز سۈرگۈندىكى ھۆكۈمىتى نامىدا 2014-يىلدىن بۇيان ھازىر بۇ تەشكىلات، يەنى كىم قوبۇل قىلسۇن، كىم قوبۇل قىلمىسۇن، بۇنىڭ ئامېرىكىدا قۇرۇلغانلىقى ۋە ھازىرغىچە بۇنىڭ ئەزالىرىنىڭ بولۇۋاتقانلىقى، رەئىسلىرىنىڭ سايلىنىۋاتقانلىقى، بۇ بىر ھەقىقەت ئەمدى. ئەمما بۇ يەردە ھازىر، مەسىلەن، بىزنىڭ خەلقىمىزنىڭ ئەڭ سورايدىغان بىر نەرسىسى چىقىدۇ-دە بۇ يەردە. توغرا، بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ئىسىم شۇنداق چوڭ، ھەيۋەت بىر ئىسىم، مەسىلەن. ئەمما ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، بىز بىر كىچىك تەشكىلات ئەمەس، ئىسىم چوڭ بولغان، بىز مۇنداق نامايىش قىلىپ بىر نەرسىلەرنى قىلىشنى خالىمايمىز دەۋاتىسىز. ئەمما مەسىلەن، نامايىش قىلمىغاندا، مەسىلەنچۇ، بىر يەرلەر بىلەن، مەسىلەن، ئەمدى سىز بۇ ھەقتە بىراز نۇقتىلىپ بەرسىڭىز، مەسىلەن، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى، مەسىلەن، ياكى بىر باش مىنىستىرلار بىلەن ياكى بولمىسا بىر چوڭ-چوڭ خەلقئارالىق تەشكىلاتلار بىلەن، مەسىلەن، بىر كونتاكتلىرى بولۇۋاتامدۇ؟ ياكى مېنىڭ دېمەكچى بولغىنىم، سۈرگۈندىكى ھۆكۈمىتى نامىدا پۈتۈن ئۇيغۇرلار بىر يەر، مەسىلەن، شەرقىي تۈركىستان ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نامىدا، مەسىلەن، بۇ شەكىلدە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بىر قىيىنچىلىقلار تۇغۇلدى، مەسىلەن؟ سىزگە بىر قىيىنچىلىق تۇغۇلدىمۇ، مەسىلەن، مۇشۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتكە ئىسىمنىڭ قوللىنىشى بىلەن ياكى ياۋروپالىقلاردىن ياكى باشقا خىتايلار بۇنىڭغا ناھايىتى بىر دۈشمەنلىك قىلىپ ياكى بىر نېمە دەيمىز، مۇنداق بىر نېمە قىيىنچىلىق بولدى، مەسىلەن؟ مەن ھېچقانداق قىيىنچىلىق كۆرمىدىم. بىرىنچىسى، تۈركىيەدە كۆرمىدىم. چەت ئەللەردە كۆرگىنىم يوق. خىتايلاردىن ئەلۋەتتىكى بىر قىيىنچىلىق بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە، خىتايلار شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى دېگەن بىر ئىسىمدىن ئەلۋەتتە خوش بولمايدۇ، ھاز بولمايدۇ. ئەمما تۈركىيەدە بۇ سۈرگۈن ھۆكۈمەت 2004-يىلى ئامېرىكادا قۇرۇلۇپ ئېلان قىلىنغاندىن كېيىن، شۇ بىرىنچى كېچىسى، ئامېرىكادا سائەتلەر كېچىسى بولغاندا، بۇرادە ساباھ ئەتىگەن بولىدۇ. شۇ تېلېفون قىلغاندا، شۇ مۇژدە، مەن بارمىدىم ئۇ مەجلىسكە. كېيىنكى ئىككىنچى يىغىنغىمۇ مەن قاتناشمىغان. تېلېفون قىلىپ، شۇ سۈرگۈن ھۆكۈمەتنى قۇردۇق. بىز سىزنى مىنىستىر دەپ تەيىن قىلدۇق دەپ، مەن دېدىم، رەھمەت دېدىم. شۇ، بۇنى بىر ئېلان قىلىشىمىز كېرەك دېگەندىن كېيىن رەسمىي. ماقۇل دېدىم، مەن تۈركىيەنىڭ ئىچكى ئىشلار مىنىستىرىگە تېلېفون قىلدىم. تۈركىيەدىكى TRT دۆلەت تېلېۋىزيونى، دۆلەت تېلېۋىزيونىنىڭ باشلىقىغا تېلېفون قىلدىم. شۇنداق، شۇنداق خەۋەر كەلدى. تۈنۈگۈن ئامېرىكادا شۇ خوش خەۋەر، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى قۇرۇلۇپتۇ. بۇنى ئېلان قىلىشىڭىز مۇمكىنمۇ؟ يېزىۋالىڭ دېدى. مەن شۇ ئامېرىكادىن كەلگەن نەرسىنى تۈركچىگە ئايلاندۇرۇپ بەردىم. شۇ كېچىسى ئانا خەۋەر دەيمىز ئەمدى. شۇ پۈتۈن تۈركىيەنىڭ دۆلەت رادىيوسىدا شۇ خوش خەۋەر بېرىۋاتىمىز. ھازىر، ئەپەندىم، خىتاينىڭ قول ئاستىدا بولغان شەرقىي تۈركىستان نامى بىلەن بىلىنگەن شىنجاڭ ئۇيغۇر ئۆزەرك بۆلگىسىدىن قېچىپ چىققان، چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇر ۋە قازاقلار بىرلىشىپ، ئامېرىكادا كونگرې سارايى ئىچىدە، ئەپەندىم، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنى قۇردى دېگەن بۇ خەۋەرنى بەردى. بۇ چوڭ بىر ئىش. دۆلەت رادىيوسىدا بۇ خەۋەرنىڭ چىقىشى دېگەن نېمە؟ تۈركىيە، چۈنكى دۆلەت رادىيوسىدا بۇ خەۋەرلەرنىڭ چىقىشى ئۈچۈن ئىچكى ئىشلار مىنىستىرىدىن رۇخسەت ئېلىشىڭىز كېرەك. تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىدىن رۇخسەت ئالىنماستىن بۇنداق بىر خەۋەرنى دۆلەت تېلېۋىزيون قويمايدۇ. ھېچقانداق دۇنيادا قويمايدۇ. بۇ خەۋەر چىقتى. بۇ نېمە دېگەن؟ تۈركىيە، بىز ئۇ يەردىكى شەرقىي تۈركىستاندىكى بىزىم قېرىنداشلىرىمىز بار. چەت ئەلدە بۇنداق بىر ھۆكۈمەت قۇرسا، بىز ئۇنى ئەلۋەتتە قوللاپ قۇۋۋەتلەيمىز. سىياسىي جەھەتتىن دېمەيدۇ بۇنى، ئەمما شۇ ئەمەلىي، سوتسىيال، ئىجتىمائىي جەھەتتىن قوللاپ قۇۋۋەتلەيمىز دەيدۇ. ئەمدى بۇ ھۆكۈمەت دىپلوماتىك مۇناسىۋەتتە بۇ ئاز ئۇرىدۇ، كېيىن تارتىدۇ ئۆزىنى. بۇ ئىش بۇ. كېيىنكى ئەھۋالدا مەن مىسال رەئىس بولغاندىن كېيىن ئېيتاي، رەئىس بولغاندىن كېيىن ئېيتاي، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ رەئىسى سۈپىتى بىلەن تۈركىيەدە دۆلەت مىنىستىرى، تۈركىي خەلقلەر بىلەن ئالاقىلىق دۆلەت مىنىستىرىمىز بار. شۇ دۆلەت مىنىستىرىمىز 500دىن ئارتۇق بۇ non-government، سىۋىل توپلۇم ئۆرگۈتلىرى دېگەن جەمئىيەتلەرنى يىغىپ بىر تاماق بەرگەن، توپلانتى، مەجلىس قىلغان. شۇ مەجلىستە ئەمدى بىزدە پروتوكول ستولى بولىدۇ. دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە. مىنىستىر ئولتۇرىدۇ. مىنىستىرنىڭ يېنىدا باشقا مىنىستىرلار بولسا ئولتۇرىدۇ، باشلىقلار ئولتۇرىدۇ. مەن شۇ مىنىستىرنىڭ يېنىدا قايسى سۈپەت بىلەن، ئەمما ئىسمائىل چىڭگىز بولۇپ شۇ مىنىستىرنىڭ يېنىدا مەن ئولتۇردۇم. قالغان پۈتۈن تەشكىلاتلىرىمىزمۇ شۇ يىغىنغا قاتناشقان. ۋاقىفتان ھامىت كۆكتۈرك قاتناشقان، مائارىپ جەمئىيىتى قاتناشقان، سېيىت تۈمتۈرك ئارقىداشىمىز قاتناشقان، خەيرۇللا قاتناشقان. ئەمما مەن پۈتۈن بۇلارنىڭ نامىدىن شۇ دۆلەتنىڭ ئا پروتوكولى ستولىدا مىنىستىرنىڭ يېنىدا ئولتۇردۇم. بۇ نېمىگە شەي؟ Bütün bu teşkilatlar namından ministerden aldım, bir kişi konuşsun dedi, iki kişi konuşsun dedi. Bir Türkiye teşkilatları namından bir kişi konuştu. İkincisi minister menga dedi, İsmail Bey, siz bütün Asya, Avrasya'daki Kırım, Azerbaycan, Şarkı Türkistan, Özbekistan, bütün bu teşkilatlar namından siz söz kılamsız dedi menga. İltimas dedi. چوڭ گەپ بۇ. مەن شۇ چىقىپ ستولدا 15 مىنۇت سۆز قىلدىم. پۈتۈن ھازىر. كېيىن ئىككىنچى توپلانتى بولدى. ئىككىنچى يىغىن يەنە شۇ ھەقتە. بۇ يىغىنغا باشباقان، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ باشباقىنى رەجەپ تايىپ ئەردوغان قاتناشتى. تاشقى ئىشلار مىنىستىرى قاتناشتى. ئاۋروپادىن سورۇملۇ مىنىستىرى قاتناشتى. تۈركىي دۆلەتلەردىن سورۇملۇ مىنىستىر ۋە ھاكازا ئالتە مىنىستىر قاتناشتى. 1000دىن ئارتۇق تەشكىلاتلارنىڭ، پۈتۈن ئاۋروپادىكى، دۇنيادىكى تۈركىي بۇ جەمئىيەتلەر، شۇلارنىڭ باشلىقلىرى شۇ يىغىنغا قاتناشتى. 1500دەك ئادەم بار. بىرىنچى ستول باشباقاننىڭ ستولى، ئىككىنچى ستول يەنە بىر پروتوكول ستولى بار. مېنى شۇ ئىسمائىل چىڭگىز بولۇپ، باشباقاننى، سىز باشباقان تايىپ ئەردوغانسىز، شۇ ستولدا، مەن بۇ يەردە ئولتۇردۇم. ھۆرمەت. ھۆرمەت قىلدى. Benim yanımda Makedonya'nın، سىياسىي جەھەتتىن مەن سىزگە ئېيتاي، كىبرىسنىڭ، سايپرۇسنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن سۆزلەشتىم مەن. ماكېدونىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن سۆزلەشتىم. ئازەربەيجاننىڭ، نېمە دەيدۇ، دىياسپورا مىنىستىرى بىلەن سۆزلەشتىم. ئاندىن كېيىن بوسنا ھەرسەكنىڭ مىنىستىرى بىلەن سۆزلەشتىم. قايسى سۈپەت بىلەن سۆزلەشتىم؟ شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى سۈپەت. ئۇلار، يا، مەن سىز بىلەن كۆرۈشمەيمەن دېمىدى. مەن بىلەن كۆرۈشتى، سۆھبەت ئۆتكۈزدى. باشباقانىمىز شۇ يىغىندا، مىسال، بىزنىڭ قالغان پۈتۈن تەشكىلاتلىرىمىزمۇ كەلگەن. پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ باشلىقلىرىمىز شۇ يەردە بار. رەجەپ بەي تايىپ ئەردوغان قالقىپ كەتتى، مىسال. گەپ قىلغاندىن كېيىن، سۆھبەت ئۆتكۈزگەندىن كېيىن، مېنى چاقىرىپ، باشباقان تايىپ ئەردوغاننىڭ سانداليەسىنە مەن ئولتۇردۇم قولتۇققا. يېنىمدا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، بۇ تامانىدا تۈركىي خەلقلەردىن سورۇملۇ مەسئۇل دەۋلەت باقانى فاروق چېلىك. ئىككىسىنىڭ ئورتاسىدا مەن، ئۈچىمىز بىرگە سۆھبەت ئۆتكۈزدۇق، تاماق يېدۇق. پۈتۈن مىللەتنىڭ ئالدىدا، پۈتۈن تېلېۋىزيونلار كۆرۈۋاتىدۇ. مەن، ھە، تەبىئىي، مەن شۇ ھەقتە تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن سۆھبەت قىلدىم. ئەمما نېمە سۆھبەت قىلدىم؟ ئۇ قالغان مىنىستىرلار بىلەن نېمە، قايسى ھەقتە سۆھبەت قىلدىم؟ ئۇنى ئېيتىشقا مەجبۇر ئەمەس. توغرا دا، توغرا بولمايدۇ. مەن قولۇمدىن كەلگەن خىزمەتنى قىلىۋاتىمەن. ئەمما بۇنى ئېيتىش توغرا بولمايدۇ. بۇ، چۈنكى بۇ جەمئىيەت ئەمەس، بۇ ۋەقىپ ئەمەس. مەن ماكېدونىيەگە باردىم، ماكېدونىيەدىنمۇ كۆرۈشتۈم. بۇلغارىستانغا باردىم. ھەر بارغان يېرىمدە دوستلىرىمىز بار. مېنىڭ دوستلىرىم كۆپ. دوستلىرىم ئارقىلىق شۇ يەرلەرنىڭ مىنىستىرى بولامدۇ؟ ھەتتاكى پرېزىدېنتى. مىسال، بىر مەملىكەتنىڭ پرېزىدېنتى، رەئىسى جۇمھۇرى بىلەن شۇنىڭ ماقامىدا ئولتۇردۇق، قەھۋىسىنى ئىچتۇق، سۆھبەت قىلدۇق. سۆھبەت قىلغاندا، ئەلۋەتتە، مەن ئۇيغۇر دەيمەن. شەرقىي تۈركىستانلىق دەيمەن. ئۇ شىنجاڭ دەيدۇ، توغرا دەيمەن. سۈرگۈن ھۆكۈمەت، مەن سۈرگۈن ھۆكۈمەتنىڭ رەئىسى. قانداق تەلەپ بار؟ شۇ، شۇ، شۇ قىيىنچىلىقلىرىمىز بار. نېمىشقا قۇردۇڭىز؟ شۇ، شۇ سەۋەب بىلەن شۇ سۈرگۈن ھۆكۈمەتنى قۇردۇق. بىز قانداق ياردەم بېرەلەيمىز؟ ۋاقتى كەلگەندە بېرىسىز، شۇ، شۇ، شۇ. ئېيتىمىز ئەمدى دەردلىرىمىزنى، داۋامىزنى. ئۇلار چۈشىنىدۇ، نوت ئالىدۇ. باشقا كېلىمەن، 2004-يىلى قايتىپ يەنە 2004-يىلى مىسال، ھۆكۈمەت قۇرۇلغاندىن كېيىن تېلېۋىزيوندا ئاخبارات بەردى. ئامېرىكانىڭ ئىستانبۇل باش كونسۇلۇسى تېلېفون قىلدى، مەن بىلەن كۆرۈشتى. مەن بۇنى سىزگە ئاچىق ئېيتىمەن، نېمىشقا ئېيتىمەن؟ چۈنكى پۈتۈن مىللەتنىڭ ئالدىدا مەن بۇ سۆھبەتنى ئۆتكۈزدۈم. مەن يالغۇز بىرىسى بىلەن سۆھبەت قىلمايمەن. مەن بىلەن سۆھبەت قىلسا بىرىسى مۇتلەقا يا يېنىمدا بىر سېكرېتار بولىدۇ، يا بىر دوستۇم بولىدۇ، چاقىرىمەن. يالغۇز ھېچ سۆھبەت ئۆتكۈزمەيمەن. شۇ ئامېرىكان كونسۇلۇسى بىلەن شۇ سۆھبەتنى يالغۇز ئۆتكۈزمىدىم. ئىسرائىلدىن كەلگەن سۈرگۈن ھۆكۈمىتى بىلەن مەلۇمات ئالىمەن دېگەن ئادەم بىلەنمۇ يالغۇز سۆھبەت ئۆتكۈزمىدىم. ھەممىسىنى خەۋەر قىلىپ، نوت ئېلىپ، يازىپ بەردۇق. ھەممىسىنىڭ نېمىسى بار. تۇتاناق ماتېرىيالى بار. ھەم مەن بۇلارنى ئەمەلىي شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ ئەمەلىي خىزمەتلىرى شۇ، مەن شۇلارنى قىلدىم، ئىشتە مەن شۇلار بىلەن فوتوگراف چەكتۈردۈم، شۇ باشلىق بىلەن بىرگە بولدۇم، شۇ باشلىق بىلەن تاماق يېدىم، شۇ پرېزىدېنت بىلەن كوفې ئىچتىم دەپ پروپاگاندا قىلىشقا ھاجەت يوق، ماختاشقا ھاجەت يوق. مەن قولۇمدىن كەلگەن، تىلىم نېمىنى ئېيتسا، شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالى نېمە، قىيىنچىلىقلىرىمىز نېمە، خەلقىمنىڭ قىيىنچىلىقلىرى قانداق، شۇلارنى ئۈچ-بەش كەلىمە بۇلارغا ئېيتىمەن، رەسمىي جەھەتتىن ئېيتىمەن. ئەمدى ئۇلار ۋاقتى كەلگەندە ياردەم قىلىمىز دەيدۇ. رەھمەت دەيمەن. بىزنىڭ ۋەزىپىمىز بۇ. ۋاقتى كەلگەندە، ھە، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ئىسمى چوڭ بىر تەشكىلات. ئىچىدىكى ئادەملەر ئاز سانلىق ئادەملەر. توغرا. كەلسۇنلار. ئەگەر ياخشى ئىشلەمەيدۇ دېسىلەر، رابىيە قادىرمۇ شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىدىن كەلسۇن. ئىلتىماس. ئەركىن ئاكام كەلسۇن، ئىلتىماس. باشقا دوستلىرىمىز كەلسۇن. بىرگە ئىشلەيلى. بىرىسى پرېزىدېنت بولسۇن، بىرىسى باش مىنىستىر بولسۇن، بىرىسى رەئىس بولسۇن. مەن ئۇلارنىڭ يېنىدا ئىشلەشكە رازى. كەلسۇنلار. ئىشىكىمىز ئاچىق. قاپا ئاچىق. باشقا گەپ سۆزگە كېرەك بارمۇ، دوستۇم؟ ئاچىقمۇ ھەر شەي؟ توغرا، توغرا. رەھمەت، سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرۇشتىن بۇرۇن ئەڭ ئاخىرىدا يەنە مۇشۇ پۈتۈن تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە بىر قانداق بىر، يەنى ئاخىرىدا 1-2 مىنۇتلۇق يۈرەك سۆزىڭىز بولسا بىر ئېيتسىڭىز. يۈرەك سۆزۈم تەبىئىي بۇ، شۇ بىرلىك، بەرابەرلىك، ھەر بىر كىشىنىڭ، ھەر بىر ئۇيغۇرنىڭ، ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ سۆزى شۇ، يۈرەك سۆزىمىز شۇ بىرلىك، بەرابەرلىك ئىچىدە ياشاش. ۋە مەملىكىتىمىز قىيىن ئەھۋالدا، ئۆزىڭىز بىلىسىز. شۇ پۈتۈن تەشكىلاتلارنىڭ بىرلىك ۋە بەرابەرلىك ئىچىدە بولۇشى كېرەك. خىتايغا قارشى كۈرەش قىلىش كېرەك. ئۆزىمىز بىلەن كۈرەش قىلىش، ۋاقىت ئۆتكۈزۈش توغرا ئەمەس. ھەر كەس قولىدىن كەلگەننى قىلىشى كېرەك. قەلەم كۈرىشى قىلغان قەلەم كۈرىشى قىلسۇن، مۇجاھىدلىرىمىز قىلىدىغان ئىشنى قىلسۇن، ئۇنىمۇ رازى، ئۇمۇ كېرەك. ئاللا يولىدا جىھاد دېگەن بىر نېمىسى بار. مۇجاھىدلىرىمىز شۇ يەردە ئۇرۇشۇۋاتىدۇ. بىز بۇ يەردە ئۆزىمىز بىلەن ئۇرۇشساق توغرا بولماس. شۇنىڭ ئۈچۈن بىرلىك ۋە بەرابەرلىك ئىچىندە بولۇشنى ئىستەيمەن، خالايمەن ۋە پۈتۈن تەشكىلاتلار بىر سەس بولسۇن، بىر نەپەس بولسۇن، شۇنى ئىستەيمەن. مەن بۇنا تەييارمەن. ئىنشاللا شۇ بۇ ئەرك تىۋى ئاراچىلىقىيلا، ۋاسىتىسى بىلەن شۇ بىرلىك ۋە بەرابەرلىكىمىز گەرچەكلىشىر دەپ ئۈمىد قىلىمەن. رەھمەت سىزگە. ئىسمائىل ئەپەندىم، سىز بۇ ھەم سىياسىي سەھنىدە ئوتتۇرىغا چىقىۋاتىسىز. ئۇنىڭدىن باشقا، يەنە مېنىڭ بىلىشىمچە، ناھايىتى كۆپ كىتابلارنى يېزىۋېتىپسىز. يەنى بۇ نېمە ھەققىدە كىتابلارنى يازدىڭىز؟ بۇ نەلەردە تارقىتىلىۋاتىدۇ؟ بۇ ھەقتە بىراز بىر توختىلىپ بەرگەن بولسىڭىز. مەن كىچىك ياشتىن بېرى دەدەم شۇ بىزنى ئوقۇسۇن، شۇ مىللەتكە، ۋەتەنگە خىزمەت قىلسۇن دەپ تەييار قىلغان. شۇنى سومكانى بىلىسىز، دەدەم شۇ سومكا دەپ مېنى يېنىدا شۇ مەجلىسلەرگە، يىغىنلارغا قاتناشقان. دەدەم ئىسا ئەپەندىم بىلەن بىرگە، شۇ ئۆلۈمىگىچە بىرگە ئىشلىگەن. مەنمۇ شۇ 20 ياشقىچە شۇ ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا ئىشلىدىم. كىچىك 5 ياشىمدىن، 6 ياشىمدىن تارتىپ ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا بولدۇم، ئىشلىدىم. ئوفىسىگە ھەر دائىم بېرىپ كەلدىم. ئەمدى شۇ ئىسا ئەپەندىم بىلەن بىرگە بولغاندىن كېيىن، ئىسا ئەپەندىم پۈتۈن غەم دەردى نېمە؟ شەرقىي تۈركىستان، مەملىكەت، ۋەتەن، مۇستەقىللىك دېگەن گەپ سۆزلەرنى ئاڭلاپ، ئاڭلاپ، بىزمۇ قولىمىزدىن قانداق ئىشلار كېلىدۇ دەپ، شۇ مەن ھەرھالدا بۇ قابىلىيەت بولسا كېرەك، ئاللا بەرگەن، شۇ قەلىمىم ياخشى مېنىڭ، ياخشى. شۇنىڭ بىلەن بىر گازېتىلەردە شەرقىي تۈركىستان ھەققىدە ماقالىلەر، كىچىك-كىچىك يازىلار يېزىشقا باشلىدىم. ھازىر 1500دىن ئارتۇق يازىم بار، ماقالەم بار، باسىلغان. پۈتۈن گازېتىلەردە، تۈركىيەدىكى مەتبۇئاتلاردا ھەرھالدا 1500، 2000گە يېقىن ماقالە بار. شەرقىي تۈركىستان، تۈركىي جۇمھۇرىيەتلەر، خىتاي پولىتىكاسى، رۇسىيە پولىتىكاسى ھەققىدە ماقالىلەرنىڭ مەزمۇنى شۇ. شۇندىن كېيىن 1978-يىلىدا مەن لىسە، يەنى 5 ئورتا مەكتەپكە كەتكەن پەيتتە، ئورتا مەكتەپ بولامدۇ؟ 5، 8، 9 تولۇق ئورتا. 12-سىنىپتا مەن بىر شەرقىي تۈركىستان نامى بىلەن ھۆر دۇنيادا، بۇنى ماختاش ئۈچۈن ئېيتمايمەن، ئەمما بىلىنسۇن، شەرقىي تۈركىستان ژۇرنىلى دەپ ھۆر دۇنيادا بىر ژۇرنال چىققان بولسا، بۇ 1978-يىلى چىققان. شۇ ژۇرنالنى چىقارغان شۇ قېرىندىشىمىز. 78دە چىقاردىم، 79، 80، 81، 82، 83گىچە شۇ ژۇرنالنى ئۆزۈم باستىم، 5000، 10000دەك ھەر ئاي باسىپ، پۈتۈن دۇنياغا تارقاتتىم. شۇنىڭ بىلەن ئۇندىن كېيىن شەرقىي تۈركىستان ھەققىدە مىسال، 83-يىلىندا چىندە ئىسلامىيەت ۋە تۈركلەر دېگەن بىر كىتابنى باستۇق. خىزىربەگ بىلەن بىرگە يازدۇق. مەن ئۇ پەيتتە، 83تە. 82-يىلى يانىق تۈركىستان دېگەن بىر شېئىر كىتابى يازدۇق. تەرجىمە قىلدۇرۇپ يايىنلىدىم. ئۇندىن كېيىن بۇ يەردە يوق، يەنە شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلمى دېگەن بىر كىتابچىق، بروشيۇر يازىپ باستۇردۇق. بۇ ئۈچىنچى كىتاب. ئۇندىن كېيىن، مىسال، تۆتىنچى كىتاب ئارال ۋە قازاقىستان ۋە شەرقىي تۈركىستاندا نۇكلېئار دېنېمەلەر ھەققىدە، ئاتوم بومباسى ھەققىدە بىر كىچىك بىر كىتاب چىقاردۇق. ئۇندىن كېيىن قازاقىستاننىڭ مەشھۇر ئەدەبىياتچىسى ئاباي كۇنانباي ئوغلى ھەققىدە بىر كىتاب يازدىم، چىقاردىم. ئۇندىن كېيىن شەرقىي تۈركىستان راپورى، شەرقىي تۈركىستان راپورت دەپ، كانترى راپورت دەپ ئىنگلىزچە شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ئەھۋاللىرىنى، زۇلمى ئاڭلاتقان ئىنگلىزچە بىر كىتاب يېزىپ چىقاردۇق، بروشيۇر باستۇردۇق. ئۇندىن كېيىن تەبىئىي بۇ شەرقىي تۈركىستان ھەققىدە ھەر ھالدا بىر پۈتۈن بۇ خەلقئارا يىغىنلارغا شەرقىي تۈركىستاننى ۋاكالىتەن كۆپ يىغىنلارغا قاتناشتىم. دۇنيا ئىسلام كونگرېسسى، سەككىزىنچى دۇنيا ئىسلام كونگرېسسىنى ئىسا ئەپەندىم خاستىلاندىقتان سوڭ، كۆزى كۆرمىگەندىن كېيىن، شۇ سەككىزىنچى دۇنيا ئىسلام كونفېرانسىنا مەن شەرقىي تۈركىستان تولۇق ئورتا مەكتىپىنى بىتىرگەندىن كېيىن، ياش 20، سەككىزىنچى دۇنيا ئىسلام كونفېرانسىنا پۈتۈن ئىسلام ئۆلكىلىرى تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭ قاتناشقان يىغىنغا شەرقىي تۈركىستاننى ۋاكالىتەن شۇ يىغىنغا قاتناشتىم. شۇ يىغىندا سۆز قىلدىم. ئۇندا كىچىك بالا ۋاقتىمدا سۆز قىلدىم. شۇندىن كېيىن نېمىلەر بولدى؟ ئەمدى ئۆز ئىشىمىزگە كەلگەندىن كېيىن، بۇ مىسال، بۇرسا ھەققىدە بىر كىتاب يازدىم. ئوسمانلى ئىمپېرىيەسىنىڭ قۇرۇلغانلىق ھەققىدە بىر ئىمپېراتورلۇقنىڭ ئىزى، ئوسمانلىلار ھەققىدە بىر كىتاب يازدىم. پرۇسسىيەدىن گۈنىمىزگە دېگەن بىر، يەنە ئوسمانلىنىڭ ئىلك گۈنلىرىنى يازغان بىر كىتاب يازدىم. يەنە بىر بۇرسا ئىنگلىزچە، بۇ كىتابنى ئىنگلىزچىگە چېۋىردىلەر. شۇنى باستىم. بۇ كىتابنىڭ تۈركچىسىنى تەييار قىلدۇق، ئۈچىنچى كىتاب بولۇپ. ئاندىن كېيىن پولات تۇرفاننىڭ شەرقىي تۈركىستان چىن مۇستەملىكىسى دېگەن 1950-يىلى يازغان بىر بروشيۇرى باردى. شۇنى مەن يېڭىدىن يېزىپ، تەييار قىلىپ، بىر سۇنۇم، ئۆن سۆز بىلەن بۇنى يېڭىدىن باستۇردۇق، ئابدۇجېلىل تۇران بىلەن بىرگىلىكتە. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ھەققىدە مەلۇمات بەرمەك ئۈچۈن بىر كىتاب يېزىپ چىقتۇق. ئەڭ ئاخىرى بۇ نېمە، شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە 5 تەممۇز ئۈرۈمچى ۋەقەسى بىلەن ئالاقىلىق بىر بروشيۇر تەييار قىلىپ، بىر 500دەك باسىپ، شۇ پەيتتە پۈتۈن ژۇرنالىستلارغا تارقاتتۇق بۇلارنى. ژۇرنالىستلارغا تارقاتتۇق. ژۇرنالىستلارغا شۇ كۈنى تارقاتتۇق. ئۇنى كىچىك، يەنە ئۇنىڭ بىراز بۇ يەردە ئىنسان ھەق ۋە ھوقۇقلىرىنى ھەققىدە ئىلاۋە قىلىپ، يەنە بىر باسقى قىلدۇق. يەنە ئۈرۈمچى ۋەقەسى بىلەن ئالاقىلىق. شۇنداق بىر، يەنى بىر، ھەر ھالدا بىر 20 نەچچە كىتابىم بار. باسىلغان، يايىنلانغان 20 نەچچە كىتابىم بار. ئۇندىن باشقا بىز شۇ فىرما بولۇپ، شۇ خەلقئارا فېستىۋاللار، فىلىم فېستىۋاللىرى، كىنو فېستىۋاللىرى تەييار قىلىۋاتىمىز. خەلقئارا مۇزىكا فېستىۋاللىرى تەييار قىلىۋاتىمىز. ئۇندىن كېيىن بۇ تۈركىيەدە چوڭ يىغىنلارنى، ئورگانىزاتسىيون ئىشلارنى بىزنىڭ شۇ فىرمامىز قىلىۋاتىدۇ. فىرمامىزنىڭ بىر ئىسمى دە قەشقەر. قەشقەر PR، قەشقەر تانىتىم، قەشقەر ئورگانىزاتسىيون دېگەن فىرمالىرىمىز بار. بۇ كىتابلارغا قارىسام، ئاساسلىق ھالدا مۇشۇ تۈرك تىلىدا كۆپكەن. بۇلارنىڭ، مەسىلەن، ئۇيغۇرچە قىلىشنى بىر ئويلاپ باقتىڭىزمۇ؟ ئەلۋەتتە ئويلاپ، مەن شۇ جېلىل بەي بىلەن، جېلىل تۇران بىلەن كۆرۈشتۈم. ئىنشاللا شۇ ۋاقتى كەلگەندە بىر ئۇيغۇرچە تەييار قىلماقچى. مەن شۇ شەرقىي تۈركىستان تارىخى ھەققىدە، شەرقىي تۈركىستان مەدەنىيىتى ھەققىدە، يەنە ئۇيغۇر مەدەنىيىتى ھەققىدە تەييارلىغان بىر دۆرت كىتاب يەنە بار. مەن ئويلايمەن، شۇ ئۆنۈمۈزدىكى بىر يىل ئىچىدە بىر دۆرت كىتاب يەنە شۇ شەرقىي تۈركىستاننىڭ مەدەنىيىتى، شەرقىي تۈركىستان تارىخى، چەت ئەللەردىكى شەرقىي تۈركىستان سىياسىي تەشكىلاتلارنىڭ ئەھۋالى ۋە ئۇيغۇرلار ھەققىدە دۆرت كىتابنى شۇ بىر يىل ئىچىدە باسىپ تەييار قىلماقچى، باسماقچى، نەشر قىلماقچى. ئەلۋەتتە، بۇ بىر ئۇيغۇرچە باسىلسا، مەنمۇ خۇرسەن بولىمەن، ئەمما ئۇنى بىرسى بىر فىداكارلىق قىلىپ، مەنگە ياردەمچى بولۇشى كېرەك. ئەگەر بولسا، مەن خۇرسەن بولىمەن. تەرجىمە جەھەتتىن. تەرجىمە جەھەتتىن خۇرسەن بولىمەن، ئەلۋەتتە. رەھمەت.